چو گردن تئی رنگ مثال دخترا، تو منا شیدا کتا بد وفائیں بے وفا، تو منا شیدا کتا بد وفائیں بے وفا۔ مئے ادا جو بندات بوتا، بنیات کہ ادا شروع بوتا، آ چہ سوتا بوتا۔ آ ڈہلانی سرا گوشگ بوتا، آ دوچاپیاں توکا گوشگ بوتا۔ گڑا ما وتی شاعری بنگیج کو، 76 ءَ منی اولی شعر ماہتاک شمارا بو مدا کلبیا۔ گڑا حکیمہ ہمودا یہ گانا جتا۔ اے تئی اولی سفر ہے کہ تو ڈنی ملک ءَ روگ ءَ، پیسرا شتگ ئے؟ اولی، اولی، اولی۔ دنیا ءِ اولی سفر ہے تو جہاز اولی رند سوار بوتگ ئے؟ اولی رند ما۔ چون ما جہاز سوار بوتیں، جہاز ہمارا 5 کلاکا ترکیہ بو۔ انچو سنگتاں برتا یا انچو سنگتی ءِ سیری بیتا یا کزنی ءِ کوئی سیری بیتا، گڑا انچو شوق یا بچکاں گوشتا تو من جتا۔ من جتا یا بیمارے، آ وپتا، آئی ءَ را مردم چست کناں، ورگ چرگ دیاں، ہاں، پدا واپیننتی بھی ہمیشہ بھائی چنچو سال انت غریب کپتا، من ایشانی لوگ ءِ کرا پروگرام کے کو، اے وت پاتکا نشتا منا دعا نیکی کتا، مردم حیران ہوتے کہ وہ سر وہ چون پا۔ نون ریکارڈنگ کمپیوٹرائز ہیں، کمو ایشاں آسان کتا پہ وتا۔ بلے آ دور کہ ریکارڈنگ بوتگاں، آیانی کوالٹی وشتر بوتا۔ ما ہمے فرق ءَ ترا جست نہ کتا۔ سدانی پدا ما پہ گمگا، گمدانی گنگمانی۔ کمپنیانی سنیما تقریباً 90 کلومیٹر دور آں۔ اچھا، ادا اے شوق ترا ہمدا ہم بوتا، اے سینمانی کسانی؟ کسانی ءَ چہ بیتا ہمدا منا۔ بلے چی منا لج بیتا، ہاں؟ منی پہلا پروگرام بیتگ جہانگیر روڈ، منا یاد ہے، من کسان اتاں، جہانگیر روڈ ءَ بچکے است، باز مشہور ہمے کہ ما گانا جنگا، ماسٹر نیاز یا ماسٹر، انچیں نام دے بہرحال، گڑا جنگا منی دلا، یعنی اللہ منی ہر خواہش پورا کرا، ما یہ بات شروع۔ اے دولت، اے دنیا نہ لوٹی منا، من لوٹاں دلبر ترا تانکا، تو کندان بیائے او مائے پری، تو لڈان بیائے او مائے پری، مکاں مارا بے حال منی دلبری، نہ بئے مارا بے حال منی دلبری، بکاں وعدہ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔